السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو ريئل نيوز خبر شامل ڪنداسين ڊگهڙي مان Dighri report Mukhtiar Jarwar city press club Dighri جو اجلاس ٿي گذريو جنهن ۾ متفقه راء سان چونڊ ٿي گذري صدر سردار اعجاز، جنرل سيڪريٽري حافظ عمير مسعود، سينيئر نائب صدر عاشق مغل، ڊپٽي جنرل سيڪريٽري مختيار جروار، نائب صدر محبوب علي ڀٽي، جنهن ۾ سرپرست اعليٰ Abbas Arai, office secretary Mauji Bhorilo, press secretary Muhammad Farooq Soomro, legal adviser Yasir Shaikh, working committee member Chaudhry Junaid Dair, working committee member Faiz Hussain, working committee Deepak Kumar, working committee member Raja Azad, رابطي سيڪريٽري طارق علي بلوچ، سڀ ميمبران متفقه راء سان ڪميٽي جوڙي وئي ۽ اهو به عهد ڪيو ويو ته سٽي پريس ڪلب ڊگهڙي جو هر عهديدار ٿيندڙ ناانصافين، ظلم، ڏاڍ، جبر، بک ۽ بدحالي ۽ معاشي بحران کي اعليٰ اختيارن تائين پهچائڻ ۾ پنهنجو پورو حصو ادا ڪندو. وڌيڪ خبرن جي لاء ڏسندا رهو ريئل نيوز.